حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ او تیݙا آکھیا من اکبر، محمل توں مل پئیاں۔ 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 او تیݙا آکھیا من اکبر، محمل توں مل پئیاں۔ تیݙا آکھیا من اکبر، محمل توں مل پئیاں۔ محمل توں مل پئیاں۔ او توں جو میݙے حصے دا ہیں، جیویں تیݙیاں مرضیاں۔ تیݙا آکھیا من اکبر، محمل توں مل پئیاں۔ تیݙا آکھیا من اکبر۔ او قسمت وچھڑی صغریٰ دی، او قسمت وچھڑی صغریٰ دی، او گھر خالی وچ رہ ڳئی ہے۔ من آکھیا سوہݨے اکبر دا، واپس محمل توں لہہ پئی ہے۔ لکھے نام مسافراں دے ہن آپ جو غازی نے۔ لکھے نام مسافراں دے ہن آپ جو غازی نے۔ ہن آپ جو غازی نے۔ او رب ڄاݨے کیوں چاچے توں ہک میں بھل ڳئیاں۔ تیݙا آکھیا من اکبر، محمل توں مل پئیاں۔ تیݙا آکھیا من اکبر۔ او مر ویساں بابا میں کلھی، نہ ہجر دے بار چوا۔ او کل دھیاں جو ہن نال تیݙے، نہ ہک بیمار ٹکاؤ۔ او گھن نال جلا میں صغریٰ کوں، او شالا خیر دے سفر نبھا، میں بھی نال ہوواں جݙاں کربل وچ وو اکبر کوں گھوٹ بݨاؤ۔ محمل توں مل پئیاں۔ او بس اتنا پچھدی ہاں، ݙس بابا سئیں میکوں۔ بس اتنا پچھدی ہاں، ݙس بابا سئیں میکوں۔ ݙس بابا سئیں میکوں۔ او دھیاں ہن تیݙیاں، کیا میں تیݙی دھی نئیں آں؟ تیݙا آکھیا من اکبر، محمل توں مل پئیاں۔ تیݙا آکھیا من اکبر، محمل توں مل پئیاں۔ او میکوں چھوڑ کے ویندا ہے، ذرا سوچ تاں سہی اکبر۔ میکوں چھوڑ کے ویندا ہے، ذرا سوچ تاں سہی اکبر، ذرا سوچ تاں سہی اکبر۔ او آکھے آخر میں بھی ویرݨ کجھ تیݙی لڳدی آں۔ تیݙا آکھیا من اکبر، محمل توں میں لہہ پئی آں۔ تیݙا آکھیا من اکبر۔ آیا غربت دے احوال سب۔ تیں ویر دو لکھدی پئی آں تیݙے وعدے دیاں۔ میݙا چن اکبر وا تیکوں بھل تاریخاں ڳئیاں۔ او توڑے بھیݨ نہ سمجھے تیݙی کجھ نئیں لڳدی۔ وا جد ماݨے میں راضی آں انصاف تاں کر۔ او توڑے کجھ عرصہ وا تیکوں ویر سݙیندی رہی آں۔ آسی ویر ضرور گھنݨ ہے پک میکوں جوہر۔ آسی ویر ضرور گھنݨ ہے پک میکوں جوہر، ہے پک میکوں جوہر۔ او کر وعدہ ویر ڳیا، ایہہ آس تے جیندی آں۔ تیݙا آکھیا من اکبر، محمل توں میں لہہ پئی آں۔ تیݙا آکھیا من اکبر، محمل توں میں لہہ پئی آں۔ او تیݙا آکھیا من اکبر، محمل توں میں لہہ پئی آں۔ تیݙا آکھیا من اکبر، محمل توں میں لہہ پئی آں، محمل توں میں لہہ پئی آں۔ او توں جو میݙے حصے دا ہیں، جیویں تیݙیاں مرضیاں۔ تیݙا آکھیا من